ڈیزل دی اڄ نویں قیمت، ہفتے دا روز، ہفتہ روز ہیوے، ہفتہ۔ سمجھ آئی؟ باقی میݙی ڳالھ اوہا ہئی، گھر دے وچ وݙی LCD لاویں، آپ وی ݙیکھیں، اپݨی ٻڈھی کوں وی ݙکھاویں۔ ایندا ٻکرے دا وزن 60 kg توں رکھ 100 kg تک گارنٹی۔ 40 ٻکرے، 35 ٻکرے دی لاٹ، 35 ٻکرے دی لاٹ ہے۔ ویڈیو دی اینڈ which rate we ݙیساں، تول کے گھنسو نا، تول دی قیمت ہی تہاکوں ݙسینداں۔ باقی لائک شیئر دی بارش وسا۔ اے ہفتے دی ویڈیو، نواں مال، فریش مال اڄ ہے۔ کیونکہ ویڈیو لیندا پیا، ہیندے وچ ماشاءاللہ ببر شیرے دا وزن ݙیکھ۔ اے او ہیرے ہن کلفے، کلفے۔ اے جیویں کلفا نہیں، اے ہن کلفے۔ انہیں کوں کہیں نہ آکھن، انہیں کوں کھوا چوری تے what what note. اے او چیزاں ہن، ایکوں امیر، ہر امیر خریداری کریں گے۔ یہ بڑے بکرے ہیں، 2.5 مہینے ایندا خوراک کھوے تے نا، کم سے کم، کم سے کم 4 مݨ دا ٻکرا بݨسی، 3 مݨ دا ٻکرا بݨسی، 2.5 مݨ دا ہی بݨسی، گھٹ کوئی نہ ہوسی۔ باقی لائک شیئر دی بارش، نمبر میݙا لیکن 0346 5810419، کال نمبر یہ، واٹس ایپ نمبر یہ۔ باقی لائکیں دی بارش آوݨی چاہیدی ہے۔ میں تہاݙے واسطے محنت کرینداں، تساں میݙے واسطے محنت کرݨی ہے۔ وݙی سکرین لا کے، شغل لا کے، میݙے صدر بھرا دا ٻٹا وی سݨو، اپݨا حلال دے رزق اچ دل وی خوش کرو۔ باقی مال میݙے کولوں ڈھیر ہے، غریب وی میݙے کولوں آ سڳدے، امیر وی آ سڳدے۔ میں غریب ہے اوندے نال ہی محبت کریساں، امیر ہے اوندے نال ہی محبت کریساں۔ ناانصافی نہ کریساں، میں خود پالی کھڑاں، ٹھیک ہے نا؟ میں محنت کیتی کھڑاں، میں جزوی اپݨی حلال دی روزی گھنساں، حرام دی میکوں ضرورت کائنی، ٹھیک ہے نا؟ سیاݨے دی میں مثال ہے، آپ مرغی نہ کھائیں، آپ آنڈا کھائیں، آنڈے میں زیادہ بچت ہوگی، مرغی میں نقصان ہوگا۔ آنڈا بندہ بار بار کھاتا ہے، مرغی بندہ ایک بار کھاتا ہے۔ ذرا آپ ذہن سے سوچو، باقی فارمر زیادہ ہیں، منڈیاں تے جاؤ، وپاری کھڑے نا، وپاریاں دے ہتھیں آ جاتے ہو۔ منڈیاں تے جا کے 10 10، 12 12 آپ کے پیچھے دلال لگ جاتے ہیں، آپ ان سے بچیں۔ صدر بھائی سے رابطہ کریں، 200 روپیہ حلال دی محنت لوں گا، 200۔ جانور جو دلال جیڑھے جانور دا 70,000 آکھسی، میں تیکوں جانور 65,000 دا گھن کے ݙیساں، میݙا ایمان ہے۔ ٹھیک ہے نا؟ کیونکہ جیڑھا اے گھٹ کریساں پیسے، او اتلا پساڑ دلال دا ہوندے۔ ذرا آپ ذہن تے سوچے۔ باقی منجے دے اتے توں ویندیں نا، اتھاں لاٹ بݨا کھڑدن، پنج پنج چھی چھی بندے آ کھڑدن۔ او پچھے ݙکھیندے کجھ ہن تے ݙیندے کجھ ہن۔ جلے اساں ونڄوں نا، ساݙے کولوں لوک ݙردے، او پچھے کیا کرن، ٻیا تے کجھ نہیں تھیندا۔ بھئی ہݨ اے آ ڳئن، ساݙی دال نہیں ڳلدی۔ پچھوں تساں لوکیں کوں ساݙے گلے کریسن۔ گلے جو کریسن، ساݙے گلے کر ہٹے بھی تہاکوں مرضی نال چھرا چلیسن، چھرا۔ بچ ونڄو، تہاکوں بار بار ایہو میسج، جتھوں اپݨے گھر کولوں نکلنا، جیڑھی دل اچ پا کے آ، اوہا دل اچ سوچ کے آ۔ جیندے نال اتھاؤں کولوں نکلنا، رابطہ کر کے آ، اوندے نال رابطہ کر۔ نوید گوٹ فارم، صدر بھائی مشہور سامݨے کھڑا، ڈی جی خان دے وچ کہیں کونے آ، میکوں یاد کر، میں سر پچیساں۔ کوئی ڈی جی خان دے مسئلہ مسائل، انشاءاللہ یاد کر، سر پچیساں۔ باقی کوئی دھوکا فریڈ کائنی، نوید گوٹ فارم صدر بھائی دے کولوں جیڑھی شے ݙکھیندا کھڑاں، اے چیز جیڑھے میݙے ڈیرے تے اتھے موجود ݙکھیساں، نہ ݙکھاواں، اوندا میں جرمدار ہوساں۔ باقی میݙا ٹائم ایویں ہوندے، جے کارگو جیڑھا منگاوے ݙینہوار جا، 3 گھنٹے، 4 گھنٹے، جیڑھا بھائی آوݨ چاہے، ہک ݙینہوار ہے، ݙوجھی ݙینہوار ہے، 2 ݙینہہ the time ہے، کیونکہ اے ہے چڑیا گھر، جانور آتے ہیں تے جاتے ہیں، اے وک جاتے ہیں۔ میݙے کولوں ݙینہوار اچ 10 توں 15 مہمان اللہ دی مہربانی رمضان شریف دے ویندن۔ روز دا پنج چھی گاجاں کڈھینداں، شکر ہے ٻکریاں ہی ہن میݙے کولوں۔ ہر نسل دا جانور، ہر نسل دا جانور میݙے کولوں موجود ہے، کیونکہ میں ݙاݙے بابے خاندانی اے کم جانور دا کریندا کھڑاں، ٹھیک ہے نا؟ خاندانی نوید بھائی ہے، ایندا ݙاݙے بابے دا یہی کاروبار ہے، یہ خاندانی۔ کیونکہ میں ہاں ان پڑھ جٹ بندہ، ٹھیک ہے نا؟ میں تہاکوں ڳالھیں کرینداں، سدھا ٹکے مرینداں، کوئی بھرا تے میݙے ڳالھیں تے کھلدے ہوسو، کوئی کمنٹ پیارے پیارے کیتے کرو، مہربانی کیتی کرو، میں تہاݙے واسطے محنت کراں، تساں ہک میݙے کیتے محنت کر چھوڑ۔ ڈی جی خان دے وچ نمبر 1 تے نوید گوٹ فارم، آپ رابطہ کرو۔ ساݙے کولوں لوگ جانور ویچݨ آندن، ساݙے خود کولوں دلالیاں چیندے نے 5 5، 6 6 ہزار۔ سانوں تکلیف ہوندے۔ ساݙے کولوں مہمان آندے نے، اسی پچھے کیا کردے ہیں، جو ساݙی 60 والی چیز ہوندے، اسی انہوں 65,000 منگدے ہیں۔ بھئی، اسی 60 والی چیز دا 80,000 مانگوں تو وہ دلال آپ کو دے گا 65,000 کی نگاہ۔ کیونکہ 60 میں سودا ہوگا، 55 میرا ہوگا، میری چیز کا، 5000 ان کا ہوگا۔ ٹھیک ہے نا؟ جب آپ لوگ ہمارے پاس آئیں گے نا، دلال سے ہم مانگیں گے 70,000، آپ لوگوں سے ہم نے مانگنا ہے 60,000۔ 55 والی چیز کا ہم نے 60,000 مانگنا ہے، آپ لوگوں کو ہمارا سودا 55 میں ہونا ہے۔ یہ دلال جب نہیں ہوگا، آپ لوگ مہربانی کریں، اوپر نیچے منڈیوں میں جاتے ہو نا، 10 10 دلال ہوتے ہیں، بھیڑیں، جیویں کوئی بکرے ہمارے نہیں ہیں، ایسے بکرے کی طرح بندے ادھر چھڑے ہوتے ہیں۔ ٹھیک ہے نا؟ کوئی بندہ کہتا ہے ہمیں 100 روپے چاہیے، کوئی کہتا ہے 200 چاہیے، کوئی کہتا ہے یار مجھے انعام دے دے، انعام دے دے، جو دل کرنا۔ آپ مطمئن رہنا ہے، ان کی گلے میں نہیں آنا۔ وہ دلال ہوتے ہیں، ان کے آگے پیچھے کچھ نہیں ہوتا۔ ان نے صرف آپ لوگوں کو پھنسانا ہوتا ہے گلے شکوے کر کے، آپ لوگوں کو پھنسا کے پھر وہ جب آپ لوگ ان کے ہاتھ میں آ گئے ہوں گے نا، پھر اس نے اپنی مرضی کے ساتھ آپ کے اوپر خنجر چلانا ہے۔ آپ بچے، مجھے تکلیف ہوتی ہے۔ باقی لائک شیئر لازم کرنا یار، ٹائم ڈھیر تھیا پئے نوید بھائی، میکوں پسینہ ڈھیر آیا پئے۔ ہݨ لائک شیئر کائنی آندے پئے، جلدی جلدی لائک شیئر کرو۔ ہݨ تہاکوں قیمت ݙسینداں، کیونکہ میں ٻیاں وی ویڈیو ڈھیر بݨاوݨے، مہمان میری انتظار اچ، میں لائیو کال چلاوݨی ہے۔ باقی اے تہاکوں ݙسیندا ٻیٹھاں، صدر بھائی کوں یاد کر گھدا کرو، کہیں منڈی تے آؤ، ڈی جی خان دے ایریا اچ، راجن پور دے ایریا اچ، کتھائیں تہاکوں سہولت بݨسی۔ جتھاں تساں 10 لکھ دا مال گھنسو، دلال تہاکوں 8 دا گھن ݙیسی، 2 کھا ویسی۔ صدر تہاکوں 10 دا گھن ݙیسی، 10 آلا۔ میݙے اتے صرف 200 روپیہ جیڑھا تساں اپݨی جیب کولوں، میں ویڈیو ݙیسے رکھنا، اپݨی جیب، میں جو کھڑا نہیں، میں کٹھے کرے رکھوں آپ کو۔ تیں نے خود ڳالھ کرنی، میں تیرے ساتھ کھڑ کے اس کو بات کرنی ہے۔ میں یہ نہیں اس کے کان میں گھس جانا ہے۔ وہ سمجھو کان میں بات کرتا ہے، وہ دلال خنجر چلا رہا ہوتا ہے۔ آپ سرعام بات کریں، ان کو بولو بھائی، بھائی اتنی میں کر رہا ہے۔ آپ لوگوں کو جتنے میں سمجھ آئے گا، آپ نے ریٹ بولنا ہے۔ میں نے جو تمہارا 500، 1000 کا سودے کی اڑی ہوگی، میں وہ کا نکال دینی ہے۔ باقی میں آپ کے بغیر پوچھے کسی کو ریٹ نہیں لگانا۔ باقی ڈیرہ غازی خان کسی کونے میں، ملتان سے ڈی جی خان تک، راجن پور توں ڈی جی خان تک، تونسے توں ڈی جی خان تک، فورٹ منرو توں ڈی جی خان تک، ایں ایریا تے جتھاں وی ہووے صدر کوں کال کرے، صدر تے حاضر تھی ویسی۔ لائک، شیئر، کمنٹ لازم کریں۔ انشاءاللہ دوبارہ کل ملوں گے۔ باقی تول کے گھنسیں 1400 روپے کلو ݙیساں، دھماکہ آفر ہے ہفتے دی۔ جے ایویں گھنسیں، ایویں 35 ٻکرے تیکوں 85,000 دا پٹھا ݙیساں، 85,000 دا دھماکہ آفر۔ منڈی ونڄ ہک 40 منگسن تیرے کولوں۔ میݙے کولوں آسیں، میں 85 والا تیرے کولوں 90، 95 منگساں۔ باقی انشاءاللہ لائک شیئر لازم کر، نوید بھائی۔ انشاءاللہ لائک شیئر لازم کر۔ تو گرمی زیادہ ہے، تہاݙے کولوں اجازت گھندے۔ دوبارہ کل ملوں گے اگلی ویڈیو میں۔ اللہ حافظ۔